Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Rabbi zidni ilman warzuqni fahman amin. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir-Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Subhanalladzi asra bi 'abdihi lailan minal masjidil haram ilal masjidil aqsa alladzi barakna haulahu linuriyahu min ayatina innahu huwas sami'ul basir. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل إسرائيل أن تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوء وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا.
وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آتين فمحونا الليل آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا مذنبين حتى نبعث رسولا وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فحق عليها القول فدمرناها تدميرا وكم أهلكنا من القرون من بعد وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا من كان يريد العاجلة عجلنا له فيها من نشاء نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما.
واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم، إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا، إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا. ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا. إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر، إنه كان بعباده خبيرا بصيرا. ولا تقتلوا أولادكم خشية إملاق، نحن نرزقكم نحن نرزقهم وإياكم، إن قتلهم كان خطأ كبيرا. ولا تقربوا الزنا، إنه كان فاحشة وساء سبيلا. ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق، ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل، إنه كان منصورا. ولا تقربوا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده، وأوفوا بالعهد، إن العهد كان مسؤولا. وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم، ذلك خير وأحسن تأويلا. ولا تقف ما ليس لك به علم، إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. ولا تمش في الأرض مرحا، إنك لن تخرق الأرض ولا تبلغ الجبال طولا. كل ذلك كان سيئه عند ربك مكروها، ذلك مما ربك من الحكمة. ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما
مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان مكتبا إذا لابتغوا إلى ذي العرش سبيلا سبحانه وتعالى ما يكون كبيرا السماء والسبع والأرض وما فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا وإذا قرأت القرآن بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا بهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا أإذا كنا عظاما ورفاتا أإنا مبعوثون خلقا جديدا قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسينغضون إليك رؤوسهم ويقولون متى قل عسى أن يكون قريبا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا ربكم أعلم بكم إن يشاء يرحمكم أو إن يشاء يعذبكم وما أرسلناك عليهم وكيلا رب وربك أعلم بما في السماوات والأرض ولقد فضلنا بعض النبيين على بعض وآتينا داود زبورا قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا
أولئك الذين يدعون يبتغون إلى ربهم وسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا وإن من قرية إلا يهلكوها قبل يوم قيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا وما منعنا نرسل بالآيات إلا كذب بها الأولون وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أأسجد لمن خلقت طينا قال أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لأحتنكن ذريته إلا قليلا قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا واستفزز من استطعت منهم بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا ربكم الذي يزجي لكم الفلك في البحر لتبتغوا من فضله إنه كان بكم رحيما وإذا مسكم الضر في البحر ضل ما تدعون إلا إياه فلما نجاكم إلى البر أعرضتم وكان الإنسان كفورا أفأمنتم أن يخسف بكم جانب البر أو يرسل عليكم حاصبا ثم لا تجدوا لكم وكيلا أم أمنتم أن يعيدكم فيه تارة أخرى فيرسل عليكم قاصفا من الريح فيغرقكم بما كفرتم ثم لا تجدوا لكم علينا به تبيعا
ولقد كرمنا بني آدم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا وما كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا ولولا ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا سنة من سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ولا تزيد الظالمين إلا خسارا وإذا بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شأنه فربكم أعلم بمن هو أهدى سبيلا ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا ولئن شئنا لنذهبن بالذي أوحينا إليك ثم لا تجد لك به علينا وكيلا إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا
قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا كسفا أو تأتي بالملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا وما منع أن نؤمن إذ جاء إلا بعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا من السماء ملكا رسولا قل كفى بالله شهيدا بيني وبينكم إنه كان بعباده خبيرا بصيرا. Alhamdulillah sudah setengah juz. Istirahat sampai jam 8.15.
بسم الله الرحمن الرحيم. ومن يهد الله فهو المهتد، ومن يضلل فلا تجد لهم أولياء من دونه، ونحشرهم يوم القيامة على وجوههم صم مأواهم جهنم، كلما خبت زدناهم سعيرا. ذلك جزاؤهم بأنهم كفروا بآياتنا وقالوا أإذا كنا عظاما فاتا أإنا لمبعوثون خلقا جديدا. ألم يروا أن الله الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه، فأبى الظالمون إلا كفورا. قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق، وكان الإنسان قتورا. ولقد آتينا موسى 9 آيات بينات، فاسأل بني إسرائيل إذ جاءهم فقال له فرعون إني لأظنك يا موسى مسحورا. قال لقد علمت ما أنزل رب السماوات والأرض بصائر، وإني لأظنك يا فرعون مثبورا. فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا. وقلنا من بعده بني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء أهل الآخرة جئنا بكم لفيفا. وبالحق أنزلناه وبالحق نزل، وما أرسلناك إلا مبشرا ونذيرا، وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث وأنزلناه. قل آمنوا به أو لا تؤمنوا، إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا، ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا مفعولا. ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. قل ادعوا الله أو ادعوا الرحمن، أيما تدعوا فله الأسماء الحسنى. ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. وقل الحمد لله الذي اتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده على عبده الكتاب ولم يجعل له قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه لقد قلنا إذا شططا هؤلاء قوم اتخذوا آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال
وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا ك- وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرا فقالوا بنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم وربي أعلم بعدتهم ما يعلمون فلا تمار فيهم إلا مرارا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن ربي لأقرب من أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا قل الله أعلم بما له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته ولا تجد من دونه ملتحدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد تريد زينة الحياة الدنيا
ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين حاط بهم سرادقها فإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرض نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أقل منك مهتدى فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماء فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على أنفق فيها ما أنفق فيها وهي خاوية على عروشها
ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء إن أنزلنا السماء من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا فوضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عم ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركاء الذين زعمتم فلم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار ورأى المجرمون النار فظنوا ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم ويستغفروا ويستغفروا ربهم إلا تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا
وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد يجدوا من وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى فتاه لا حتى حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا نصبا قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغي فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا رحمة رحمة من عندنا وعلمناه من لدن قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما تحيط به خبرا قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لا تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا صدق الله العظيم اللهم ارحمنا بالقرآن
واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منهم ما نسينا وعلمنا منهم ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب العالمين. الحمد لله رب العالمين. هذه في كل نية صالحة بركة رسول الله صلى الله عليه وسلم. شهد لا إله إلا هو الفاتحة. الحمد لله من الشيطان الرجيم. Alhamdulillah, terus membaca ya juz 15. Kita biasa baca surah Al-Kahfi ini hari Jumat, ya bertepatan sekali. Boleh nanti dilanjutkan ya dari masing-masing sampai selesai. Kemudian Ashabul Kahfi ya. Ini cerita tentang sekelompok pemuda yang beriman ketika itu hidup pada zaman Raja Dakianus, seorang raja yang zalim dan kafir. Ya. Nah, sedangkan pemuda-pemuda ini, sekelompok pemuda ini adalah orang yang beriman kepada Allah. Mereka nggak mau ikut-ikutan menyembah berhala. Akhirnya mereka terancam dibunuh. Akhirnya mereka lari ya, masuk ke sebuah gua. Ya. Ah, Kemudian ketika mereka sedang bersembunyi di dalam gua tersebut, akhirnya Allah menidurkan mereka selama waktu salah kami artinya wazdadu tis'a 309 tahun. Selama itu mereka ya tidur saja ya, nggak merasakan apa tapi masih bernafas gitu ya. Tubuh mereka juga dijaga oleh Allah, oleh para malaikatnya supaya tetap awet, tetap muda gitu ya, nggak bertambah tua atau membusuk, tetapi hidup gitu ya, dijaga oleh Allah. Makanya gua itu selama beratus-ratus tahun terkenal angker, makanya nggak ada yang berani masuk ke situ. Ketika sudah waktunya, akhirnya Allah bangunkan mereka ya. Nah, dalam keadaan kondisinya ketika itu masyarakat di sekitarnya sudah beriman kepada Allah. Kemudian ketika mereka bangun, salah satunya merasakan semuanya itu merasakan kelaparan ya. Akhirnya diutuslah satu orang untuk pergi ke pasar. Ketika pergi ke pasar, membayarlah mereka dengan uang dulu gitu ya, uang zaman mereka gitu dengan emas ada gambar rajanya gitu kan dulu. Nah, ini uang apa gitu ya? Ini sudah nggak berlaku lagi. Ini tuh ada di zamannya. Dia diterakanlah sama orang pasar tersebut. Nah, emang ini tahun berapa ditanyakan? Nah, berarti mereka itu adalah ternyata mereka itu sudah dicari dari dahulu kala gitu ya. Oh, berarti kalian ini yang hilang katanya yang pada zaman Raja Dekusius itu. Nah, ketika itu akhirnya ramailah gua itu, dihampiri raja, para pemerintah situ semuanya akhirnya mau datang ya menemui pemuda-pemuda lainnya yang tidur selama 309 tahun di gua tersebut. Akhirnya mereka diberikanlah macam-macam lah segala kenikmatan dunia, diberikan rumah, apa, tempat tinggal, semuanya gitu ya. Disuruh menceritakan apa yang terjadi gitu ya. Ketika itu kami lari dari raja yang zalim. Nah, kemudian ketika mereka sedang eh, orang masyarakat semua datang, pemerintahan datang ke gua tersebut, nah mereka akhirnya masuk lagi ke dalam gua ya, ke dalam gua tersebut. Kemudian mereka ngobrol gitu ya antara pemuda ini semuanya. Ini ada filmnya nih, boleh ditonton. Sangat mendidik. Kemudian ketika mereka berdiskusi, eh, ya Allah, sungguhnya kami benar-benar beriman kepada mereka berdoa kepada Allah gitu ya. Eh, Sungguhnya ini adalah tanda-tanda kekuasaanmu ya Allah gitu ya. Kami telah beriman dari dulu sampai sekarang dan tidak mengubah sedikit pun, menggoyahkan hati kami sedikit pun. Nah, ketika kami dibangunkan kembali, kemudian diperlihatkan kenikmatan dunia yang disodorkan kepada kami, kami tidak memilih itu ya Allah. Nah, maka alangkahnya Engkau mencabut nyawa kami. Akhirnya mereka diwafatkanlah oleh Allah semuanya itu dalam keadaan sujud. Nah, dan ketika
eh, salah satu penjaganya itu masuk, ternyata mereka sudah wafat, tidak ada yang bernafas lagi. Nah, itu ya. Akhirnya mereka dikuburkanlah di dalam gua tersebut. Nah, apa ya yang bisa kita ambil ya? Ini kesabaran dan ketabahan ya. Menghadapi ujian dan cobaan. Kemudian juga keyakinan kepada Allah itu harus selalu kita jaga. Nah, pentingnya berdoa dan meminta selalu perlindungan kepada Allah. Allah itu maha mendengar, Allah senang sekali pada hamba-hambanya yang suka mengadu, memohon berdoa kepadanya. Saat apa yang misal kita nggak ucapkan dalam hati pun Allah maha tahu ya. Kemudian di mana sih gua ini berada? Jadi ketika dicari ya, diteliti, ini ada di kota Aman, Yordania. Ah, kemudian banyak ya pelajaran kisah-kisah yang bisa diambil pelajaran di surah Al-Kahfi ini. Salah satunya tentang Nabi Musa. Ketika itu bertemu dengan Nabi Khidir. Ya. Nabi Musa ini orang yang berilmu, tapi Nabi Khidir lebih tinggi lagi ilmunya daripada Nabi Musa. Ketika itu dia bertanya, Allah, siapa sih yang lebih pintar dari aku gitu? Ada Nabi Khidir, kata Allah. Belajarlah kamu padanya gitu ya. Ketika itu disebutkanlah sedang berjalan di sebuah laut sampai ikannya itu hilang, nanti kamu akan bertemu dengan Nabi Khidir. Ketika itu pelayannya tidak sadar bahwasanya ikannya itu sudah hilang ketika berjalan di lewat apa, tepi pantai gitu. Akhirnya mereka cari-cari, akhirnya bertemulah seorang yang ternyata adalah Nabi Khidir. Kemudian Nabi Musa ingin sekali belajar padanya, tapi kata Nabi Khidir, kamu tidak akan bisa sabar. Sesungguhnya, untuk belajar dariku itu harus sabar. Kamu tidak akan bisa, sungguh kamu tidak akan sambung lantas biro, gitu ya. Kata Nabi Khidir. Akhirnya, aku bisa sabar, katanya. Akhirnya dia ikutlah. Ketika di perjalanan, nah mulai perjalanan mereka naik kapal. Nah, Nabi Khidir karena tahu gitu ya Allah berikan ilmu atas izin Allah tentang masa depan, Nabi Khidir ini membuat lubang pada kapal tersebut. Kemudian Nabi Musa bertanya, diberikan syarat sebelumnya, ketika mengikuti aku, kamu harus bersabar dan tidak boleh bertanya apapun, gitu ya, kata Nabi Khidir. Sedangkan Nabi Musa bertanya terus, untuk apa kamu melakukan itu, melubangi kapal, gitu kan? Itu kan akan membahayakan penumpang di kapal ini. Nabi Khidir pun menjawab, sungguhnya kamu tidak akan bisa sabar. Nah, bahwasanya Nabi Khidir ini melakukan hal-hal yang tidak bisa dipahami oleh Nabi Musa. Makanya Nabi Musa ini banyak bertanya. Nah, kemudian akhirnya melanjutkan perjalanan lagi. Bertemu dengan anak kecil. Nabi Khidir membunuh anak kecil itu. Nabi Musa nanya lagi, kenapa kamu melakukan itu? Kata Nabi Khidir, kamu tidak akan bisa sabar, katanya. Sungguhnya dia tahu bahwasanya eh, apa yang dilakukan oleh Nabi Khidir itu, kata Nabi Musa itu salah gitu. Maka dia bertanya lagi, bertanya lagi. Kemudian melanjutkan perjalanan lagi sampai akhirnya bertemu dengan dinding yang hampir roboh. Akhirnya Nabi Khidir memperbaiki dinding tersebut. Kemudian ditanya lagi, kenapa kamu melakukan itu? Kata Nabi Khidir, kamu sungguh tidak akan bisa sabar. Nah, sudahlah, berhenti sampai di sini. Nah, intinya akan aku jelaskan bahwasanya ketika kapal tersebut dilubangi, itu nanti di depan sana akan ada perompak kapal gitu ya. Dia akan mengambil kapal-kapal yang bagus. Sedangkan kalau yang berlubang, sudah mau tenggelam, bocor itu tidak akan diambil. Makanya dibuat lubang-lubang oleh Nabi Khidir. Oh. Kemudian ada anak kecil yang dibunuh, bahwasanya anak kecil ini karena dia tahu ya Nabi Musa itu nanti besarnya akan durhaka kepada kedua orang tuanya. Akhirnya dibunuhlah dia kecilnya itu. Daripada nanti durhaka kemudian membunuh kedua orang tuanya. Malah um, berdosa. Kan kalau masih kecil, ya Allah lah yang maha tahu. Kemudian akhirnya yang bertemu dengan dinding yang roboh kemudian diperbaiki, itu sungguhnya di bawah dinding tersebut ada harta anak yatim yang tertanam simpan di situ. Nah, kalau roboh nanti semua orang akan mengambilnya, makanya dibantulah oleh Nabi Khidir membetulkan gitu ya, rapikan lagi dindingnya supaya tegak. Nah, ada penjelasan-penjelasan ya. Oh, begitu kata Nabi Musa. Nah, maka Allah itu ilmunya lebih luas daripada manusia, itu hanya setetes. Ibarat air laut hanya setetes yang diberikan kepada
manusia. Sedangkan ilmu Allah itu seluas lautan yang nggak ada habisnya untuk dipelajari dan dipahami. Maka kita harus selalu berserah diri, mempercayai hal-hal gaib yang Allah telah jelaskan di dalam Al-Quran dengan yakin sepenuh hati tuh. Yu'minuna bil ghaibi. Gitu ya, di surah uh, Al-Baqarah yang pertama itu. Seperti kematian, akhirat, surga, neraka, itu kan semuanya goib. Tapi kita harus yakin semuanya nanti akan ada hari kiamat dan lain sebagainya. Nabi Khidir itu siapa? Itu nabinya Allah ya. Dia itu dulu hidup pada masanya uh, bertemu Nabi Sulaiman, bertemu Zulkarnain, banyak cerita-ceritanya tentang Nabi Khidir. Kenapa sampai sekarang ini kata para ulama masih hidup karena dia itu meminum air kehidupan yang ketika dia cari bersama Zulkarnain. Zulkarnain siapa? Yang membangun penghalang ya, penghalang daripada Ya'juj dan Ma'juj yang nantinya di akhir zaman akan keluar untuk merusak bumi ini ya. Nah, kemudian juga banyak ceritanya eh ya memberikan kepada orang-orang Nabi Khidir ini Allah izinkan dia bisa apa ya kayak pindah-pindah tempat, kemudian membelah dirinya menjadi banyak gitu ya untuk membantu orang-orang yang soleh. Kita harus yakin ada gitu ya beliau ini ada. Ya sekilas. Kemudian juga di awal kita baca surah Al-Isra, menceritakan tentang Isra Mi'raj Nabi Muhammad. Itu penting sekali. Ya, Isra perjalanan dari Mekah ya baik Masjidil Haram ke Masjidil Aqsa Palestina. Kemudian Nabi itu mengimami para malaikat sholat di Masjidil Aqsa. Kemudian naik lagi ke Mi'rajnya naik lagi ke sampai bertemu Allah ke Sidratil Muntaha melewati langit pertama, langit kedua sampai ketujuh bertemu dengan para nabi. Akhirnya mendapatkan di Sidratil Muntaha bertemu Allah mendapatkan perintah perintah sholat. Nah, itu apa? Isra Mi'raj itu adalah kejadian yang luar biasa ya. Harus kita yakini bahwasanya itu memang betul terjadi. Kenapa terjadi? Allah berikan itu sebagai hiburan kepada Nabi Muhammad karena pada saat itu tahun itu ditinggalkan oleh dua orang yang sangat dicintainya yaitu istri dan pamannya. Ya. Nah, maka banyak pelajaran bisa kita ambil dari Isra Mi'raj. Bahwasanya kita bikin sholat gitu ya kita harus bisa gitu meninggalkan apa segala kehidupan maksudnya kesibukan kita. Kita mi'raj itu apa untuk berkomunikasi kepada Allah misalnya ketika sholat gitu. Makanya khusyuk ketika sholat itu harus didapatkan dimulai sejak kita mau berudu udah niat berudu kemudian kita berudu umur-umur semoga Allah hapuskan dosa-dosa mungkin mulut aku ini pernah menyakiti hati orang lain pernah berkata-kata yang kasar hidung ini mencium bau yang tidak baik eh, kemudian wajah ini mungkin mata pernah melihat hal-hal yang nggak baik itu ketika wudhu itu kita betul-betul diniatkan untuk menghapus segala dosa yang mungkin tubuh ini pernah kita lakukan. Tangan kaki setelah berwudu selesai, kemudian kita siap-siap untuk sholat. Nah, tidak eh, kalau misalnya tidak penting nggak usah bicara, tapi banyak zikir. Kemudian ketika sholat dari takbir pertama Allahu Akbar, kemudian niat, nah itu maka sudah menghadirkan kehusyuan, niat khusyuk dalam sholat. Makanya insya Allah bisa mencapai kehusyuan dalam sholat. Ya, itulah mi'rajnya kita untuk mencapai berkomunikasi kepada Allah ketika sholat ya. Sekian yang bisa disampaikan semoga bermanfaat. Kita cukupkan dengan baca doa kafaratul majlis. Subhanakallahumma wa bihamdika nasyhadu an la ilaha illa anta astaghfiruka wa natubu ilaik. Foto dulu ya, boleh yang mau on cam silakan. Senangnya ketemu semua. Salam kenal.
Oke, satu, dua, tiga. Ya, barakallah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh, Kak Putri semuanya. Selamat sampai jumpa besok.